أفلم يسيروا في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو آذان يسمعون بها فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور۔ آیا گڑا آیاں تر و تاب نہ کتگ ماں زمین ءِ تہا کہ ببتیں آیاں ہنچیں دل کہ آیاں بفہمتیں چہ آئیا، یا ہنچیں گوش کہ آیاں گوش بداشتیں چہ آئیا؟ نی حقیقت حال ہمش انت کہ چم کور نہ بنت، بلے کور بنت ہما دل کہ ماں سینگانی تہا انت۔ بزاں اگاں اے دنیا ءِ تہا بگشتین انت و پیسریگیں قوم و امتانی تباہی و بربادی ءِ نشانی پدریچ کہ ہست انت، آیانی تہا غور و فکرش بکتیں، گڑا الما آیاں اندریز گپتگا، عبرت گپتگا۔ چہ اے آیت ءَ ہمے دلیل زیرگ بتگ کہ عقل ءِ جاگہ دل ایں و لہتے گوشیت کہ آئی جاگہ دماغ ایں و لہتے گوشیت کہ اے دوئیں ہبر یک دومی کے خلاف نہ انت، بلکہ فہمگ و سمجھگ و زانگ ءِ واسطہ دل و دماغ دوئیناں یک مزنیں تعلقے است۔ فتح القدیر۔